بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. Hello my dear students, this is the last session about vitamins. In this session we will going to talk about water soluble vitamins, biotin, ascorbic acid and pantothenic acid. The lecture will be presented by Dr. Ibrahim Ogialla, Assistant Professor of Clinical Chemistry. Overview, as the other vitamins, we will going to talk about these three vitamins regarding their chemistry, daily recommended dose, source, absorption, function, and disease correlate to these vitamins deficiency. Let's start with biotin. Biotin chemistry, it is a sulfur containing vitamin. It is consist of amidazole ring fused to tetrahydrocyophene with valeric acid side chain. It is stable to heat but alkaline sensitive. نتكلم عن الكيمستري of biotin. بنلقى انه البيوتين بيتكون من مجموعة سلفر كبريت، بيحتوي على أميدازول رينج، والأميدازول رينج فيوزد أو منصهرة to tetrahydrocyophene with valeric acid side chain، يعني فيه valeric acid side chain. It is stable to heat، مقاوم أو مستغر في الحرارة، لكن بتأثر ب alkaline solution. Absorption and transport, it is absorbed in small intestine and reach liver and other tissue through circulation. صار له امتصاص في ال small intestine وبيصل لليفر عن طريق ال blood circulation. Function of biotin. Biotin is prosthetic group of several carboxylases like pyruvate carboxylase, acetyl-CoA carboxylase, propanol-CoA carboxylase. بنلقى إنه البيوتين هو عبارة عن prosthetic group لمجموعة من الكربوكسيليزيز إنزيمات، وهو بيشتغل as a prosthetic group. Biotin is attached to E amino group of lysosyl residues of apoenzyme through amide link in carboxylation reaction. It is act as carrier of CO2. في التفاعلات بتاعة الكربوكسيليشن إضافة الكربوكسيل جروب، بنلقى إنه البيوتين بيعمل as a carrier ناقل لثاني أكسيد الكربون. Dietary source, whole, cereal, legume, ground nuts, milk, meat and fish are good sources. Vegetable and fruit are fair sources. بالنسبة للمصادر الغذائية بنلقى انه الحبوب الكاملة، البغوليات، المكسرات، الحليب، اللحوم والأسماك هي good sources، مصادر جيدة. والفيجيتابول اند فروت هي مصادر أقل تركيزا من البيوتين. بيوتين ديفيشنسي، بيوتين ديفيشنسي is rare in human because it is present in most of common foods. نادرا جدا ما يحصل بيوتين ديفيشنسي، لأنه بنلقى البيوتين متوفر في أغلب الأطعمة. Number two is vitamin C, which is known as ascorbic acid. The chemistry, it is a sugar acid known as hexuronic acid. Ascorbic acid is easily oxidized by atmospheric O2 to dehydroascorbic acid. Vitamin C يعرف باسم the ascorbic acid، اسمه حامض السيتريك. و the ascorbic acid is a sugar acid. في التركيب الكيميائي بتاعه هو عبارة عن حامض
يحتوي على شوغر جروب، أو سكر يحتوي على مجموعة كربوكسيل known as hexuronic acid. بيحصل له easily oxidize، بيحصل له أكسدة بواسطة الأكسجين الموجود في الأتموسفير، وبيتحول لدي dehydroxy ascorbic acid، وده الactive form of vitamin C. high temperature cooking accelerate oxidation، التسخين أو درجات الحرارة العالية يعني عملية الطبخ بتحوله بتسرع عملية الأكسيديشن. light and alkali also promote oxidation، وكذلك الضوء والمركبات الغلوية هي برضو بتحفز عملية الأكسدة. absorption and transport، vitamin C is readily absorbed in the intestine by sodium dependent active transport mechanism and reach various body tissue through circulation. ascorbic acid enter various cell like erythrocyte, leukocyte, etc. freely. vitamin C بيحصل له امتصاص في الانتستين في الامعاء عن طريق الصوديوم dependent active transport mechanism، عن طريق عملية الصوديوم dependent active transport، وبيصل أجزاء الجسم المختلفة وأنسجة الجسم المختلفة عبر السيركوليشن. بنلقى أن فيتامين سي بيحصل له entering لكل الخلايا، أغلب الخلايا زي الإريثروسايت والليكوسايت فريلي، ما بيحتاج لريسبتر، بيدخل مباشرة. function of vitamin C، ascorbic acid act as antioxidant، it is free radical scavenger. since it is a strong reducing agent it protect carotenes vitamin E and vitamin B complex of dietary origin from oxidation. vitamin C بيتمتع بانه هو او عنده خاصيه بانه هو انتي اوكسيدنت، مانع للاكسده او مضاد للاكسده، وبالتالي هو بيعمل لي إزالة لكل الفري راديكالز اللي هي بتعمل أكسيديشن، ولأنه هو strong reducing agent بيمنع أكسدة الكاروتينز فيتامين E والأزر بي كومبلكس فيتامين من المصادر الغذائية إنه يحصل لها أكسيديشن. it is required for the hydroxylation of proline and lysine residue of collagen، وبيدخل في عمليات الهيدروكسيليشن للأبينو أسيد برولين واللايسين الموجودين داخل الكولاجين. since collagen is component of ground substance of capillaries bone and teeth، vitamin C is required for proper bone and teeth formation. ولأن الكولاجين هو بيمثل المادة الرئيسية في تكوين الكابيلاري والبون، بنلقى إنه فيتامين سي مهم لنمو العظام والأسنان أو تكوينها بصورة طبيعية. it is participate in hydroxylation reaction of steroid biosynthesis، كذلك بيدخل في عمليات الهيدروكسيليشن اللي بينتج منها تكون الاستيرويد هرمون. it is required for catecholamine synthesis from tyrosine، برضو فيتامين سي بيمثل اللبنة الأولى اللي هي بيساعد في تكوين الكاتيكولامينز من الأمينو أسيد التيروسين. in the liver bile acid synthesis required ascorbic acid، كذلك في الليفر تكون البايل أسيدز الأحماض، أحماض البايل بيحتاج لها عشان يتكون، عشان تتكون بتحتاج لوجود الاسكوربيك اسيد. it is required for absorption of ion in the intestine، it is maintain ion in ferrous form، كذلك مهم فيتامين سي لامتصاص الحديد داخل الانتستين، وبيحافظ على الحديد في صورة the ferrous form، في صورة ferrous. catabolism of tyrosine require ascorbic acid، عملية الكتابوليزم الخاصة بالأمينو أسيد التيروسين بتتطلب وجود الأسكوربيك أسيد. فيتامين سي
is effective in controlling bacterial invasion by inhibiting activity of bacterial hyaluronidase enzyme. It is act as inhibitor of this enzyme due to structure similarity to gluconate of hyaluron, the substance of hyaluronidase. هو مسؤول من منع أو التحكم في دخول البكتيريا داخل الجسم، والبكتيريا بتدخل الجسم عن طريق إنزيم اسمه الهياليورينيديز. والهياليورينيديز هو بتستخدم البكتيريا عشان تعمل إنفيدين، تخش داخل الخلايا. هو بيعمل إنهيبيشن للإنزيم ده لأنه بيشبه الستركشر of this أو بيشبه الستركشر of gluconate of hyaluron the substrate اللي بيشتغل عليها إنزيم الهياليورينيديز. فهو بيشتغل على الإنزيم، الإنزيم بتعرف عليه as it is substrate، بالتالي ما بيحصل العملية بتاعت الانفيدنج للبكتيريا في عدم الكام ممكن تحصل في عدم وجود فيتامين سي. فيتامين سي ديفيشنسي الاسكيرف الاعراض اللي بتنتج من الفيتامين سي ديفيشنسي عندنا اول حاجه الاسكيرفي، فراجيليتي اوف بلود فيزلز، ايزي بروزنج، هيموريج، بور هيلينج، بين ان بون اند مسل، بور بون and denting formation و compromise immunity. بيسبب ما يعرف بالسكيرفي، والسكيرفي عندها أعراض بتتمثل بهشاشة الأوعية الدموية، easy bruising اللي هو بتظهر في شكل كدمات في الجسم، و hemorrhage، poor healing ضعف الشفاء من الإصابات، أي أمراض أو كده بيكون الشفاء منها ضعيف، pain in bone and muscles، poor bone and dentin formation اللي هو بكون عندنا ألم في المفاصل والعظام، ونمو العظام والأسنان بيكون ضعيف وبيضعف كذلك المناعة. Vitamin C deficiency in adult deficiency of vitamin C causes scurvy but it is rarely occur in normal people. زي ما ذكرنا نقص فيتامين سي بيسبب الاسكيرفي، والاسكيرفي بتحصل في الأضل ديفيشنسي، الناس اللي عندهم ديفيشنسي أو فيتامين سي، لكن ما بتحصل في الناس اللي بيتناولوا فيتامين سي بكميات متوازنة. Symptoms of scurvy are hemorrhage in various tissue particularly inside thigh, calf and femur muscles اللي هي بتحصل دائما الهيموريج ده بيحصل داخل الأوعية الدموية الموجودة في منطقة الفخذ، في منطقة الفور آرم والفور آرم مسلز. It may be due to capillary fragility وبتحصل الهيموريج ده نتيجة لهشاشة الكابيلاري. General weakness and anemia, swelling joint, swelling gum and loose tooth اللي هو بيكون فيه تضخم أو تورم الجوينت المفاصل، تورم الجم اللسة وضحف الأسنان. susceptible for infection الشخص يكون عرضة للإصابة بالإنفكشن. delayed wound healing تأخر التئام الجروح. bone fragility and osteoporosis هشاشة العظام، وكذلك ممكن يكون العظام نتيجة للهشاشة الشخص بيكون معرض لأنه يحصل له فراكشر. فيتامين سي ديفيشنسي in infant give rise to infantile scurvy في الأطفال ممكن يحصل infantile scurvy. It is occur in wounded infant who are fed on diet low in vitamin C وبيحصل في مرحلة الأطفال اللي حصل لهم فطام وبدوا يتناولوا وجبات والوجبات تكون منخفضة بتحتوي على مستوى منخفض من فيتامين سي. السورس
جافا، كورنيدر، أماسا ليفز، كابج ار ريتش سورسز. بنلقى فيتامين سي موجود بكميات عالية جدا في الجوافة، في الكزبرة، في الكابج، الكابج و الريتش ريتش سورسز دي بنلقاها هي المصادر الأعلى بتركيز فيتامين سي. زمان كان المعتقد إنه فيتامين سي هو موجود في السيتروس بكميات أكتر زي الليمون والأورنج، بتحتوي على نسبة أعلى من فيتامين سي، لكن الحقيقي إنه الجوافة بتحتوي على نسبة فيتامين سي أعلى مما في الليمون والبرتقال. ميني أبلز، بابايا، مانجو، أنتوميتو، أرجود سورسز، دي كلها مصادر جيدة، لكن الريتش الغنية جدا هي الجافا والكورنيدر. أبل، بنانا، and grape are fair sources. والأبل والبنانا والجريبس دي بنلقاها أقل تركيز، تحتوي على أقل تركيز من فيتامين سي. Daily recommended in the men, the daily and women, the daily recommended amount is 70 to 90 milligram. In children is 4 pantothenic acid. It is an amide of alanine and dihydroxy dimethylbutyric acid. Pantothenic acid, it is stable to heat but unstable to alkali or acid. Absorption, intestinal phosphatases release pantothenic acid from dietary source. داخل الانتستين الضيط الداخل للانتستين عن طريق الفوسفاتيزيز انزيم بيحصل فيها ريليز للبانتوسينيك اسيد. فري بانتوسينيت اور ات از سولت ار فريلي ابزورب ان ذا انتستين اند ريتش فيريس تشو سيرو سيركوليشن. البانتوسينيت الفري اللي حصل له ريليز فروم الضيط عن طريق الفوسفاتيزيز، بعد ذاك اول املاح بتاعته، بعد ذاك بيحصل لها absorb freely في الانتستين وبتصل للvarious tissue عبر الcirculation. Their function: pantothenic acid is component of coenzyme A. Participate in several enzymatic reaction of carbohydrate, lipid and amino acid metabolism. بنلقى انه البانتوسينيك أسيد هو واحد من مكونات الكوينزايم A، والكوينزايم A بيدخل في أغلب الانزيماتيك رياكشن الخاصة بالكربوهيدرات والليبيد والأمينو أسيد ميتابوليزم. It is service as carrier of acyl group during fatty acid biosynthesis. بيعمل as carrier للأسايل جروب في خلال التفاعلات اللي بيتم فيها فاتي أسيد بايوسينسيس، تصنيع الفاتي أسيد. The deficiency it cause burning feet, abdominal cramp, restlessness and fatigue in human. نقص البانتوثينيك أسيد بيسبب إحساس بالحرقة في القدم، abdominal cramp اللي هو تشنجات في البطن، بيسبب لنا restlessness اللي هو الأرق and fatigue. كل هذه من أعراض نقص البانتوسينيك أسيد. Source: organ meat, liver, milk, whole cereals, legumen and egg are good sources. اللي هي اللحوم والكبد والملك والحبوب الكاملة والبقوليات والبيض، دي كلها تعتبر مصادر جيدة. الفيجيتابل and fruits دي تعتبر مصادر فقيرة للبانتوسينيك أسيد. Their function: function of vitamin B5. Vitamin B5 play an important role in helping release energy from sugar, starch and fat. مهم جدا لإطلاق الطاقة من السكريات والستارش والدهون.
Vitamin B5, it is important for releasing energy stored in fat. It is equally important for certain or creation of fat. هو مهم جدا لتصنيع الدهون. Two basic type of fat, fatty acid and cholesterol, both require the CoA from the B5 for their synthesis. زي ما ذكرنا قبل إنه فيتامين B5 هو source للأسيتايل CoA, والأسيتايل CoA هو oral CoA هو required في كل التفاعلات اللي هي بينتج منها تكوين الفاتي أسيد والكوليسترول. Sometimes it is important for the body to make small chemical change in the shape of cell protein. Thus vitamin B5 is used in these cases. في بعض الأحيان مهم جدا إنه يحصل some chemical changes, تغيرات كيميائية في شكل الخلايا shape of cell protein أو الخلايا البروتينية, وده بيتطلب وجود فيتامين B5 عشان ما يحفز هذه ال changes. They are essential for the cell metabolism, مهم للميتابوليزم بتاع الخلايا. They are very helpful in the cholesterol metabolism, مهم جدا في الميتابوليزم بتاع الكوليسترول. Accelerate wound healing, بيحفز التئام الجروح. It is also used as anti-stress factor, كذلك يستخدم as anti-stress factor اللي هو مضاد للضغوط. Allergic headache, arthritis, psoriasis, insomnia, asthma and infection have all been treated with some effectiveness using vitamin B5. طيب بنلقاه هو بيستخدم as treatment لعلاج الألرجي, الحساسية, الصداع, التهاب المفاصل, الصدفية, الأرق والأزمة, كلها ممكن B5 يصرف كوصفة علاجية لعلاج هذه الأعراض. Dietary source ممكن نلقاه موجود. This is the top 10 vitamin B5 foods. ممكن يكون موجود في التشيكن ليفر, في الأفوكادو, في السلمون, في المشروم, في اليوغرت, في السنفلاور سيدز, في كذلك الكورن, في التوميتو, في الكالف فلاور ما يعرف بالقرنبيط, وكذلك موجود في البروكلي. Daily required amount in the men 10 milligram per day, women 10 milligram and children 5.5 milligram. This is the last lecture in the topics of vitamins. Thank you for good listening. And see you next.